دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرمندہ ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ شرمندہ ما کدی کدی کہ جیڑاں بلوچستان ءِ جیڑہانی سرا، بلوچستان ءِ جنجالانی سرا، گڑا ما دگہ اوں ہیالے ذہن ءَ کیت انت کہ انوگیں جنریشن، بزاں انوگیں اوبادگ ءِ تہا چنچو حد ءَ تک یا چنچو پرسنٹ ءَ تک یا کجام کساس ءَ تک بلوچیت پش کپتگ۔ مئے کماشانی تہا، پیرینانی تہا یک چیزے بوتگ کہ آ بلوچیت بوتگ، یک تئی بلوچی ساخت کہ بوتگ، تئی اندر ءَ بوتگ، انسان ءِ تہا بوتگ، آ مروچی کجام حد ءَ تک نوکیں ورناہاں گون انت گوں۔ بلوچانی یک قومے، بلوچ ءِ تہا دز ہوں ہست انت، بلوچ ءِ تہا منشیات فروش اور ایندگہ دو نمبریں کاروبار کنوک ہم ہست انت، بلوچ ءِ تہا ڈاکٹر اور انجینئر ہم ہست انت، بلوچ ءِ تہا موالی اور شرابی ہست انت، سائنٹسٹ اور مذہبی مردم ہست انت۔ بلے ایشی درہیں نظریہ ءُ کاراں چہ ابید بلے یک چیزے کہ زمانگاں بوتہ، آ بلوچ ءِ وتی ہما کور بوتہ یا کہ ہما خانہ یا کہ اسٹرکچر یا ہما کالب بوتہ کہ ہمائی تہا بوتہ۔ بلوچ ءَ دزی کرتہ، بلے ہما وہدی کدی کہ دزی ءَ شتہ، گاڑی پچ گرگ ءَ بوتہ، گڑا آ گاڑی ءِ تہا اگہ جنی آدمے بوتہ، گڑا آ وتی دزی ءَ را کینسل کرتہ اور آ کارے نہ کرتہ۔ بلوچ ءَ دشمنی کرتہ، ہنچوش دشمنی کرتہ کہ تا صداں سالاں وتی دشمنیانی حساب ءَ مردمے کشان کرتہ۔ بلے بلوچ ءَ کدی نہ شتگ کسی ءِ لوگ ءِ تہا، وپتگیں واب ءِ تہا، آئی مردماناں یا پسے، براسے، جنے، چکے نہ کشتہ۔ بلوچ ءَ کدی پہ زر ءِ ہاترا لوگانی تہا جنی آدمانی گردن نہ برتگاں۔ بلوچ ءَ ہر وہداں جنگ ءِ تہا گونڈواناں، جنی آدماناں شہ اے چیزاں ابید داشتگاں۔ بلے ہنو کہ مئے جاور حالاں گنداں کہ مئے گوش مئے دیمایاں مکران ءِ تہا ما کسانیں پیریڈے سر چماں شانک دیاں، گڑا چنچو واقعات مئے سر چمانی دیما کایاں۔ اگاں ما چاراں کہ دنیا ءِ مستریں جبر کہ انسان ءِ سر بوگا ایں، آ بلوچ ءِ سر ہنوگیں جاورانی سر بوگا ایں۔ مستریں جبر ہمیش ایں کہ مات ءِ گوشان ءَ بزور، آئی زہگ ءِ دستاں بند اور آئی دیما مات ءِ چمانی دیما بکش۔ مستریں جبر ہمیش ایں کہ لوگ ءِ تہا برو، چکانی دیما ماس ءِ گردن ءَ ببر پہ سہر ءُ زر ءِ ہاترا۔ یا مستریں جبر ہمیش ایں دنیا ءِ تہا کہ لوگ ءِ تہا پتر، آئی پس ءَ را، آئی زہگانی، آئی سنگتانی، آئی براسانی دیما بکش اور دور دے۔ اور مستریں جبر دنیا ءِ تہا ہمیش ایں کہ تپنگ ءَ بدار کسی ءِ سرا، آئی ماس ءَ یا آئی براس ءَ یا آئی گہار ءَ آئی چمانی دیما کم شرپ کنگ بہ بی۔ اے درہیں جبر ہنو بلوچستان ءِ تہا بلوچ ءِ سرا بوگ ءَ آیاں۔ ایشانی مثال مئے شمئے چمدیستانی تہا آیاں۔ بلے ہمے واقعہ کہ ہنو بلوچستان ءِ تہا آیاں، کیچ ءَ بوتگاں، ہمیشانی سرا یکے مئے سنگتے واجہ حنیف چمروک۔ حنیف چمروک یک درویش صفتیں انسانے بوتگ ات، یک ازمکارے ءَ۔ ہمے وڑا کہ ازمکارانی تہ شاہینہ شاہین بوتگ ات، ہمے وڑا حیاتی کیس ات، یکے گنا اور برمشے واقعہ اتاں ڈنکے۔ ہمے پیما حنیف چمروک ءِ یک واقعہ ءَ کہ آئی لوگ ءِ تہا شت ءُ آئی اے مرد ءَ را ہمے گمنامیں مردماں جت اور گار بوتاں تا روچ مروچی ءَ۔ نوں ما چاراں ہمے گمنامیں مردم آیا مئے جند ءِ صرف باڈی ءَ کشگاں یا ہم ہما اندر ءِ بلوچی غیرت ءَ کشگاں۔ گڑا مروچی ما تران مراگش ءَ آرتہ مئے گہارے کسانیں چکے بانک طیبہ بلوچ۔ بانک طیبہ بلوچ حنیف چمروک ءِ جنک ایں اور آ یک وانندہیں جنکے، یک سوشل ایکٹیوسٹے اور بلوچستان یونیورسٹی ءِ سوشیالوجی ءِ اسٹوڈنٹے۔ منتوار بانک کہ تو مرچی آہتے مئے دیوان ءَ۔ وشنام بات واجہ۔ بانک، شما وت سوشل ایکٹیوسٹ ایں، مدام شما دومی یعنی گپان کنگا بوتگ ات، اچانک انچیں واقعہ بیت کہ تئی گس ءِ تہا کایاں، مطلب گمنامیں مردماں، زانگ نہ بیت، کیزی انت تنیگسی تئی لوگ ءِ تہا کایاں ارش کناں، تئی پس جنگ بی، شہید کنگ بی، تو چی سرپد بے کہ ایش کیزی بوتگ اتاں؟ چونا واجہ، مسئلہ ایشی کہ بلوچستان ءِ توکا کہ ما لفظ گمنام استعمال کنیں، ہچ کس گمنام نہ انت و کلاں درست گندگا ایں۔ ایشی چہ پیسر وہدے کہ من وتی ایکٹیویٹی شروع کتگاں، گڑا مسلسل منی فیملی ءَ را تھریٹ دیگ بوتا، منی فیملی ءَ را دھمکی دیگ بوتا کہ وتی جنکا بدار، آئی ءَ را گوں چوشیں کاراں کار نیستیں، یا آ کوکار و جگا مکن، دگانی سرا ویل مہ بیتیں، آئی ءَ را گوں چوشیں کار و ایکٹیویٹیاں کار مہ بیتیں۔ وہدے کہ پت ءَ را دھمکی مسلسل دیگ بوتا، گڑا پت ظاہریں منی سر پریشر دنتیں کہ ترا اے چیزاں کار نیستیں یا تو وتی وانگ ءَ گوں دھیان بدے۔ واقعی من یک اسٹوڈنٹ آں، بلے ابید اسٹوڈنٹ و ابید وانگ ءَ منی بازیں فرض بنت۔ او مدام کہ ایشاں دھمکی دیگ شروع کتا، پدا من درمیان ءَ خاموش بوتاں۔ پہریز کت کہ بوت کاں منی فیملی، بوت کاں منی مردم سیکیور بہ باں، بلے منی پہریز کارا نیات۔ وہدے کہ من شال ءَ اتکاں و پدا ایکٹیو بوتاں، گڑا پدا ہمیشی پت ءِ واقعہ بو و لوگ ءِ دیما، مئے گیٹ ءِ دیما منی پت گوں سنگتاں نندوک بی۔ ایشی ءَ چہ ابید مئے لوگ ءِ نزدیک ءَ ایف سی ءِ چوکی، پولیس اودا نندوکاں، اودا آیانی چوکی استاں، اودا گارڈ دیگ ءَ آں۔ نوں ایشانی دیما کہ وہدے مئے گیٹ ءِ دیما اوشتے ایف سی گندگ بی، آ مارا دیستاں، ما آیاں دیستاں، گڑا اودا چون یک گمنامی مردمے انٹر بوت کاں، اودا چون یک مسلح مردمے انٹر بوت کاں، او منی پتارا سنگتانی توکا چہ یک کر کنت و فائرنگ کنت و شہید کنت و روت۔ آ ایدگہ وہد کہ بوتگاں، وہدے مئے علاقہ ءَ، مئے نزدیک و گوراں گرانیں توارے بوتہ، ایف سی ءَ سجہیں علاقہ انگیر کتہ۔ وہدے کہ منی پت ءِ شہادت بی، منی پت ءَ فائرنگ کننت و جننت و رواں، ایف سی ناں کہ کیتیں، ناں پولیس کیتیں۔ نوں صبح ایف سی کیتیں کہ چوشیں واقعہ بوتہ و یکے ءَ انونیں مردمے ءَ مردمے جتگ و شتہ۔ تئی دیما جتگی، تو مئے محافظ ئے، تو مئے مردماناں سیکیور کنگ ءِ واسطہ اوشتاتگ ئے، تو مئے حفاظت کنگ ءِ واسطہ اوشتاتگ ئے، گڑا آ وہداں تو کجا بوتگ ئے کہ منی پتارا فائرنگ کننت و شہید کننت و رونت؟ ظاہریں ڈیتھ اسکواڈ بوتا، ظاہریں ریاست ءِ جند ءِ مردم بوتگاں کہ ایف سی ناں کہ اے حوالہ ءَ چیے کنتیں، عملی دیما کاریتیں، ناں کہ پولیس اے حوالہ ءَ انویسٹیگیشن ءَ دیما بارتیں۔ اگاں ایف سی نہ بوتا، اگاں ریاست ءِ ادارہ نہ بوتگاں یا ریاست ءِ مردم نہ بوتگاں، گڑا ریاست ءِ دیما منی پت ءَ جنت و رواں، گڑا ایشاں چہ ابید ایف سی چیا ہچ نہ گوشی؟ مسلح مردم بوتگاں، ہر کس بوتا، ایف سی ءِ دیما بوتگاں، ابید ایف سی ءِ مردماں، ابید ریاست ءِ مردماں سنگانی سرا مئے علاقہ ءَ یک مرگے بانزل جت نہ کن۔ چون منی پتارا مسلح مردم کہاں جناں رواں، پدا گوشی گمنام۔ گمنام نیاں، شما وت جتگاں، ظاہریں نوں شما گمنامی ءِ چیا دئے، آ و دگہ گپے ناما، بلے جتگ اوں ریاستی مردماں۔ اولی سر مارا شک نہ بوتا، وہدے کہ اے چیزانا درستاں دیم پہ دیم کنے کہ یک نیمگی دھمکی دئیگ، دومی نیمگ من ناکو ءِ لوگ ءِ سر فائرنگ کنگ، پت ءِ کوش ءَ رند ہم پدا دھمکی دئیگ کہ تو خاموش ببو یا ما تئی پت انچو جتا ترا ہم جناں۔ ظاہریں ایشاں چہ ظاہر ہے کہ ریاست پس ءِ جنگ ءَ شہید کنگ ءَ چہ پیسر ہم دھمکی دیگ بوتا تاکہ تو بزانے کہ جی، اوشی چہ پیسر دھمکی دیگ بوتا کہ تو اگاں خاموش نہ بوتے، اگاں مسلسل کوکار و جگہ کو، ظاہریں پدا ما ترا تئی پت ءِ حالا انچو کہ تئی پت جت و شہید کو، انچو ترا ہم کت کناں۔ نوں ظاہریں ما اگاں باندا روچ منا یا منی فیملی ممبر کسی ءَ را ہم چیزے بوت، ریاست آئی ءِ ذمہ دار۔ تو شما ایف I R ءِ ہاترا کہ پولیس ءِ کرا شتگ ات، گڑا پولیس ءِ اور پاکستانی ہما ادارہ آنی چی پوزیشن چی ایں؟ مطلب تک کجا سریں عدالتی کاروائی یا کہ پولیس ءِ جند ءِ کار تک کجا ایں؟ چوناہا و اشیں کہ پولیس ءَ انون مردمانی نام ءَ ایف I R کنائینتا کہ مردم گمنام ءَ۔ و ای ہم مارا گوشتگی کہ حدکی کتا کہ ما انویسٹیگیٹ کنیں، ما کیسا دیما بریں، چاراں چون یا ای کیس بوتا۔ و مارا ای ہم گوشتگی شما ودار بکنیں، ما ہرچ وڑا ای کوشندہاں دیما کاریں، بلے 2 ماہ پورا بوگائیں، تنینگتا ناں کہ پولیس گپے جاں، ناں کہ ریاست ایدگہ ادارہ گپے جناں کہ چون یا شما کہ گمنام گوشگائے، گڑ چون یا ای گمنام مردم اتکگ و لوگ دپا منی پت جتگ و شتا۔ انچوش پولیس گاریں، انچو کیس انویسٹیگیشن ہما جگہ اوشتاتا، دگہ ہچ نہ بوگا۔ اے گپ ءَ اے ظاہر ایں کہ چونہ بلوچستان ءَ اگاں تہ و توکی ادارہ بہ باں یا کہ پارلیمنٹ ءِ وزیر اعلیٰ بہ بی، آ روزانہ یک گپے، اے گپ ءَ گوشگ ءَ ایں کہ بلوچستان ہنوں مئے کنٹرول ءَ ایں، ایف سی ءِ کنٹرول ءَ ایں، امن و امان ءِ ہر چیز بی مئے مرضی ءِ سر ءَ بی، بزاں درآمد و ہر چیز کہ پیسر ءَ بوتا نہ آں۔ گڑا دومی نیمگ ءَ پدا اے کہ گسانی تہا مردم جنگ باں، کشگ باں، اے و اے چیز ءِ وت گواہی ءَ بزاں دئیگ ءَ ثابت کنگ ءَ کہ تو کہ گوشگ ءَ کہ مئے کنٹرول ءَ ایں، گڑا اے کیزیاں کہ آتکگ اَں، ایشی مانا یکے وہی بی کہ تئی کنٹرول ءَ نہ، یا کہ اگاں گمنام اَں، بزاں تو فیل ئے، تو ریاست ءِ چلائینگ ءَ یا کہ سسٹم ءِ لا اینڈ آرڈر ءِ ایر کنگ ءَ، تو اگاں کنٹرول ءَ ایں، گڑا بزاں کہ تو گون ئے گوں، اے دوئیں چیز و ہستاں، ظاہر اَں، اگاں اے دریں چماں مردم گندی، بلے دگہ نیمگے اگاں ما چاراں کہ بلوچستان ءِ تہا، اسپیشلی کیچ ءِ تہا درو وانندہ مردماں، سیاسی مردماں، پارلیمانی مردماں، ہیومن رائٹس ایکٹیوسٹاں وغیرہ ہر چیز کہ ہستاں، نوں اے وڑیں بلاہیں واقعہ بوتگاں، یوکہ تہنا تئی پسہ نہ بوتگ، مطلب سری حیات کیس بوتگا یا کہ شاہین شاہینی بوتگا یا کہ ڈنک و اے درا بوتگاں، ایشی ءَ چہ ابید اے سلسلہ روان ایں۔ بلے چہ کیچ سول سوسائٹی ءِ نیمگا نہ کہ اود ءِ سرکردہ مردمانی نیمگا چوشیں سختیں فیصلہ من نہ گندگا ایں کہ ہمے کار ءِ سر بکناں تر بوشتاں۔ 4 روچ 2 روچ ہڑتال کناں، آ کیس پدا فائل کپ بی، پدا دگرے کہ آئی سر کناں۔ گڑا پرچا چوشیں یک موقفے دیما نیایگا شب کیچ ءِ تہا یا کہ ہما علاقہ ءِ مردمانی تہا کہ کم از کم وتی ایریا ءِ سیفٹی ءِ واستہ کہ گسے ءِ تہا مردم آرام ءِ واب یا وپت کرت بکن۔ گڑا ایشی وجہ چی ایں؟ تو چے گندگا ئے؟ چوناہا و منی خیال ساری ءَ وہد کہ بوتا، کسے جنگ بوتا، کسے کشگ بوتا، کسے بوتا، ہرچ وڑیں ظلم و زوراکی بوتا، کس تقریباً لہتے سال بوتا، 2016 یا تو 2017 و 18 ببو، اے ڈیوریشن ءَ کس ءَ ہچ نہ گوشت۔ انوں لہتیں وہدے کہ حیات ءِ کیس بوتا، ملک ناز ءِ کیس بوتا، ایشانی سرا مردماں باز پروٹسٹ کتا، مردماں باز گپ کتا، کوکار و جگا بوتا۔ حالانکہ ساری ءَ ایف I R و چیز ہم پولیس ءَ نہ زرتگاں کہ من چوش ایف سی ءِ خلاف ءَ ایف I R درج نہ کناں۔ و چوشیں بازیں بلوچستان ءِ توکا کیسز ہستاں کہ ایف سی ءِ خلاف ءَ ایف I R درج کنگ ءَ ایف سی پولیس چک و پد بی کہ ما ایف سی ءِ خلاف ءَ ہچ وڑیں ایف I R درج نہ کناں۔ و بلوچستان ءِ تربت ءِ توکا ہم انچوش بوتا۔ بلے نوں باز گہتری اتکگ کہ اے حوالہ ءَ مردم پروٹسٹ کنگا ہاں، مردم زہرشانی کنگا ہاں، ایف I R درج کنگا ہاں، یا تو شاہین شاہین ءِ کیس بہ بیتیں یا حیات بلوچ ءِ کیس بہ بیتیں یا کہ ملک ناز ءِ کیس بہ بیتیں، ایشی توکا مطلب زہرشانی ہما کہ پروسس نہ اوشتاتا۔ اگاں ہمے وڑا برجاہ بہ بی، بوت کن کہ بلوچستان ءِ یا تو تربت ءِ ہما کہ ظلم و زوراکیاں، ہما کہ گیشیاں آ کمی کم بہ باں۔ باقی منی خیال اگاں ہمے پروٹسٹ ءِ ہمے کہ پروسیسنگ آئی ہمے رنگ ءَ بداراں، بوت کن بلوچستان ءِ توکا بازیں ظلم و زوراکی کم بہ بیت۔ شما وتی پرسنلی ذاتی صورت ءَ پس ءِ کیس ءِ بابت ءَ یا کہ ہمے مردمانی کہ نامعلوم ہر کساں یا ایشی بارے ءَ دگہ پرسنلی تک کجا شتگ ئے کورٹ و عدالتاں یا کہ مردمانی کرا؟ ما و چوناہا پت ءِ کیس ءِ حوالہ ءَ انگہ پولیس انویسٹیگیشن ءَ تک نشتگیں، آ مارا ودار داتا کہ ما کیس ءَ انگہ انویسٹیگیٹ کناں، مارا صدقی کتا کہ ما اے کیس ءِ حوالہ ءَ ہرچی کناں و ما ہمینچو جہلانک ءَ کہ شت کناں اے کیس ءِ حوالہ ءَ رواں۔ و ایشی ءَ چہ ابید کہ بلوچستان ءِ توکا ہرچی ہیومن رائٹس وائلیشن بوگا ہاں، آ اودا ما ڈنیں مردم یا تو ڈنی ادارہ کہ ہستاں، آ you N a working group بہ باں یا ایمنسٹی انٹرنیشنل یا ہیومن رائٹس واچ بہ بیتیں، آیاں گوں کانٹیکٹ کتا و آہانی ہرچی کہ مسنگ پرسنز بوتگاں، آہانی فارم داتگاں، اودا جمع کنائینتگاں۔ باقی ہرچی کہ بلوچستان ءِ توکا یا پاکستان ءِ توکا چوشیں کہ ادارہ بوتا، آ ہیومن رائٹس ءِ حوالہ ءَ کار کنگ ءَ بوتا یا کہ در ملک ءَ بوتا یا میان استمانی حوالہ ءَ، اے درساں گوں کانٹیکٹ کتا و بلوچستانی حالات سرپد کتا۔ نوں ہمے کہ تو گوشگ ءَ ات کہ فرض کن ہیومن رائٹس ءِ حوالہ ءَ، یکے شمئے ذاتی حوالہ ءَ، دگہ یکے شما ہیومن رائٹس اور جنی آدمانی حقوقانی بابت ءَ شما یک ادارہ ءَ شما کار کنگ ءِ گپ ءَ۔ نوں دنیا ءِ تہ بازیں ادارہ ہستاں کہ فرض کن آ یونائیٹڈ، فرض تو یکے و اولی گپ ہمے ہاترا جنگ ءَ کہ پاکستان ءِ تہا کہ ما نشتگاں انچیں ریاستے کہ انچیں سرکارے کہ اود یک ٹرسٹے یا باورے مردماناں نے کہ آ قانوناں یک قانونے ہستیں آئی سرا امپلیمنٹ بکن۔ بلے دگہ لہتیں وانندہی مانا ہمیش کہ دگہ لہتیں انٹرنیشنلی قانون ہستاں دنیا ءِ تہا، یک ادارہ ہستاں کہ تو آیاں اگاں لیگل طریقہ یا کہ بلکے یا کانٹیکٹ بکنے، بازیں راہ آسان تر بوت کرت کناں اور بگندے آ پاکستان ءَ چہ اے وڑیں ناروائیاں، اے وڑیں ظلماں، اے وڑیں زیادتیاں فورس بکناں اور پابند بکناں۔ چونکہ اے کنونشن آف جینوسائیڈ ہیں، یک ادارہ ہے، یکے کنونشن آف ریشل ڈسکریمنیشن ہیں، یکے ICCPR ہیں، دگہ یکے جنینانی حقوق کمیٹی ہے۔ اے درہیں ادارہ کہ ہستاں، ایشانی سرا شما شمی مسنگ پرسنانی حوالے ءَ وتی یا کہ ہیومن رائٹس ءِ حوالے ءَ کجام ادارہاں تک کانٹیکٹ کرتا یا نبشتہ کرتگاں، وتی چیزاں راہ داتگاں، مواداں؟ چوناہا و بل UN ءَ بہ بیتیں یا کہ میان استمانی ہرچ ادارہ بہ باں کہ اودا مئے دست رستا و اودا مئے کانٹیکٹ بوتا، ما بلوچستان ءِ حالاتاں چہ آیان اویئر کتا و آیانی مطلب بلوچستان ءِ توکا ہرچی کہ وائلیشن بوگا آیانی کیسز داتگاں، آیانی رپورٹ داتگاں، مسنگ پرسنانی کیس اودا جمع کنائینتگاں، یا تو UN ءِ کجام ورکنگ گروپ بہ بیتیں کہ اودا ما زانتا مارا گوشدارگ بیتیں یا تو مئے واسطہ چیزے کت کننتیں، ما اودا وتارا سر کتگ و اودا ہرچی کہ بلوچستان ءِ کیسز بوتگاں یا ہیومن رائٹس ءِ ہرچی کہ مطلب بلوچستان ءِ انوگی جاور بوتگاں، ما آیان اویئر کتگ۔ تو یک نبشتہ کارے ئے، یک ہیومن رائٹس ورکرے ئے، تو لازمی گپے کہ فیملی حوالے ءَ مردم ءِ پس و ظاہر ساہگیں یا کہ درائیں چیزیں گس ءِ تہا آئی روگ ءَ چہ گساں چہ ہوار مردم ءِ دل و زندگی ویران باں۔ بلے دومی نیمگ ءَ تو ہوں اے چیزاں، بازیں چیزاں سرپد بوگ ءَ کہ اے چیز ترا ہما کار ءِ نیلگ ءِ واسطہ یا کہ دارگ ءِ واسطہ یا ترس ءِ واسطہ اے چیز بوگ ءَ آیاں۔ نوں یک طیبہ ءَ وا مطلب حنیف چمروک ءِ جنک بوتہ، آئی سر ءَ اے وڑیں ذاتی حوالے ءَ کہ سرکاری ناروائی ءِ زیادتیاں بوتگاں۔ اور دومی نیمگ ءَ طیبہ ءِ ہما یک گولے، یک مقصدے، یک کمٹمنٹے ہستیں کہ آ ہیومن رائٹس ءِ ورکرے ہستیں، سجی قوم ءِ جنکیں۔ گڑا اے وڑیں حالات طیبہ وڑیں جنکے ءَ را مئے چاگرد ءِ تہا چون حد تک سیف ساؤنڈ داشت کرت کناں؟ چوناہا و ایشیں کہ بلوچستان ءِ توکا اے گپ ہستیں کہ کس سیف نہ انت۔ اگاں بلوچے بہ بی یا بلوچے مہ بی و بلوچستان ءِ واسطہ گپ بجاں، آ سیف نہ انت۔ آ چاہے صبیح محمود بہ بیتیں یا چاہے حیات بلوچ بہ بیتیں یا چاہے ملک ناز بہ بی یا کہ من بہ باں۔ بلوچستان ءِ توکا کس منی ہیال سیف نہ انت۔ یا کجام بھی ایکٹیوسٹ بہ بیتیں، آ چاہے چیزے کن نہ کن، یا ایکٹیویٹی بی نہ بی، یا سوشل میڈیا ایکٹیو بیتیں، یا کچھ گناہ کاری کنتیں، یا بلوچستان ءِ توکا ہرچی کہ وائلیشن بوگا آیاں دیما کاریتیں یا نیاریتیں۔ بلوچستان ءِ توکا منی خیال انچیں ما اسٹیٹ ءِ دیما اوشتاتگاں، زندگین ءَ بگر دانکہ مردگاں، آ درستاں لٹ شپ۔ مئے زندگین ءَ و جان و جان، مئے قبراں ہم نہ بخشیت۔ ما انچیں ریاستے دیما ہاں۔ ما نہ سمجھیں کہ ایشی توکا من بہ باں یا منی فیملی بہ بیتیں یا کجام بھی مردمے ہستیں آ سیکیور بیتیں یا انوگیں وہد بہ بیت یا آؤکیں وہدا آ سیکیور بیتیں۔ کس ادا سیکیور نہ بیت، درسینانی بری کت۔ گڑا شما، مطلب، راہ چی انت تئی خیال ءَ کہ ہمے ایکٹیوسٹانی یا کہ پارلیمنٹ ءِ مردمانی یا کہ اسٹوڈنٹس آرگنائزیشنی یا ایز اے بلوچ، مطلب، تو چی گوشے تئی چماں؟ منی چماں ہمیش انت کہ ہرچ وڑ ءَ زوراکی بیتیں آئی ءَ دیما بیار، چاہے آئی ءَ اسٹیٹ کن یا کہ دگہ اسٹیٹ ادارہ کنتیں، آ کہ ہرچ وڑ ءَ ہیومن رائٹس ءِ وائلیشن ءَ کنگا انت، آئی ءَ دنیا ءِ دیما بیار، آئی ءَ قوم ءِ دیما بیار، آئی ءِ واستہ ترا ہرچ وڑیں قربانی دیگ بہ کپیت یا آئی ءِ ہما ایکٹیوسٹ جند ءِ سرا حملہ بہ بیت یا آئی ءِ فیملی ٹارگٹ کنگ بہ بیت، اے چیز وہد ءِ ہمراہی ءَ وبا اے ریاست کہ ما دیم پہ دیم ءَ، گڑا الم اے چیز بنت۔ او ایشی مطلب ایش ہم نہ انت کہ مردم وتارا بچاری، وتی فیملی ءَ بچاری، خاموش بہ بیت۔ خاموشی ادا پہریزی نہ بیت۔ اگاں خاموشی ءَ ادا زند رکینت، حیات رکینت، ملک ناز رکینت، ادا کس منی خیال نہ رکی، چاہے من بہ بن، چاہے منی فیملی بہ بیت، چاہے منی گوہار بہ بنت، ادا درست ہمی آس ءَ سچن۔ آس کہ کپتہ تر روشک نہ زان۔ جی ہو، اے راستیں گپے کہ تو گوشگ ئے کہ خاموش بے یا نہ بے، آ کار بوگا ایں۔ مطلب تو جنگ بے، اے نہ کہ تئی خاموشی ترا زندگی داں، خاموشی ترا مانا داں۔ گڑا بہتر ہمیش کہ مردم وتی فرض ءَ پورا بکن اور خاموش مہ بی، وتی گپ ءَ بکن۔ اے ہما زندگیں سوچ ءَ، ہما جوانیں گپے۔ تو چی کلگ دئیگ لوٹ ئے مخلوق ءَ ترا، راج ءَ را، ہیومن رائٹس ادارہاناں یا میڈیا ءَ را، دنیا ءَ تو گپے جنگ، کلہ چیزے گوشگ لوٹ ئے؟ چوناہا ایشیں کہ بلوچستان ءِ ہیومن رائٹس ہرچی کہ وائلیشن بوگا ہاں، آیاں درست گندگا ہاں۔ پدا ہم ما اے گوشاں کہ بلوچستان ءِ ہرچی وانندہیں مہلوک استیں، آ ہما مات ءُ گہارانی گوما ہمکوپگ بہ باں کہ دگانی سرا ویل آں، آ چاہے راشد ءِ مات بہ بی، آ چاہے سمی ءُ مہلب بہ باں، آ چاہے حسیبہ بہ بی، یا بلوچستان ءِ توکا ایدگہ مہلوک بہ باں کہ آیانی مردم کرناں چی گاراں، آیانی مردم کس نزاں زندگاں ہستاں کہ نیست۔ باید و ہمیش آیانی توار ءَ گوں ہمتوار بہ باں۔ مرگ و چونہا کیت، من پدا گوشاں خاموشی کسی واسطہ زندی نہ بیت۔ باقی من ہمے گوشاں کہ ہرچی کہ بلوچستان ءِ توکا وائلیشن بوگا ہاں، ہرچی کہ کشت و خون بوگا ہاں، باید و ہمیشی وانندہ مہلوک آئی ءَ دیما بیاریت و گوں ای فیملی ہم کوپگ بہ بیت۔ ای فیملی کہ بلوچستان ءِ توکا مسنگ پرسنانی کیسا دیما برگا، آیاں گوں ہم توار بہ باں و آیانی کمک ءَ بہ کن۔ جی، منت وار آہتے مئے دیوان ءَ۔ شرمنداں، شما گوش دارگ ءَ ات، اشکنگ ءَ ات، یک کسانیں جنکے مئے گہاریں، مئے جنکیں، راج ءِ جنکیں، آ یک ایکٹیوسٹے اور آئی حوصلہ، یک ہم تمردی، یک ہم اندر احساس ہمے گوشگ ءَ اتاں کہ ہر کس وتی کنٹریبیوشن ءَ، بہر ءِ کنٹریبیوشن ءَ دات کرت بکاں و ایز اے بلوچی، پرچہ کہ بلوچ ہمے انچوش کہ مئے درہیں گپانی مانا ہمے بو کہ بلوچ ءَ را دگہ رکینوک نہ ریاستے استیں، نہ دگہ درآمدیں چمے ءَ مردم دلمانگ بہ بی۔ گڑا ایشی طریقہ ہمیش انت کہ ہر کس وتی بہر ءِ کار ءَ، کسے اگاں یکے 5 منٹ ءَ کیمپ ءَ شت کرت کنت، دلاسہ دات کرت کنت، کسے سواری دات کرت کنت، یا کہ کسے وتی نیکیں حیالاں و آیاناں حوصلہ افزائی دات کرت کنت، یا کسے ہمے کوش و ہمے ناروائی کہ بوتگ آیانی خلاف ءَ نبشتہ کرت کنت، گپ کرت کنت، ہمے بلوچیت ءِ یک مردمانی وتی جند ءِ ذمہ واری آں۔ منت واراں۔